خلکن من بجیجی بداخیانی که چالاکیا کنفدانه یا کجبو آزادیا فیزیکی یا ریبر عبدالله اوجلان لدار خستبون بداوی کر. حجده طباخ خلکن من بجیب پیشنگی انجمن مالبات شهیدانو و آرمان جال دخواز آزادیا فیزیکی یا ریبر عبدالله اوجلان چالاکیا کنفدانه لقضای کتیا ورزشی لدار خستن. چالاکی سی روزان دوام کر. دروژا داویا چالاکی ده بدهان خلکن من بجو اندام سازی سیویل و لشکری بشدار بون. پشتی آخافتن و نرخاندن گریدای به حقوقی کلتشی ریبر عبدالله اوجلان تیمشاندن داخیانی ها تداین و چالاکی خواب داوی کرن. ده داخیانی ده بانگ لرخصنین مروفی و سیپیتی ها تکرن که آزادیا فیزیکی یا ریبر عبدالله اوجلان پیک بینن هروها سوزا بلند کرناتی کشینه حتی آزادی دان. وكيف نصحح تزيد هذه العزلة أكثر من 3 سنوات تحت دولة الترك فاشيست بحنجة جزاين ديسبليني تجريد لديجي ريبر عبدالله اوجلان جرانتر دكا تركيا بالتجريد را ما في هبدتنا بباريزر ومالبات را قد خدكا هركو دولة الترك تجريد لديجي ريبر آب وجران دكا إصرار جالي باكور ورجلات سوريا يا تكوشيني بلنتر دبا شلاكيا مجي بأرمانجا داخواز آزادية فيزيكي يا ريبر عبدالله اوجلان بو عزلة والاطمئنان عن صحة ووضع القائد عبدالله اوجلان.